امام بخاری رحمت اللہ علیہ الادب المفرد یو کتاب لیکل ہے دے بخاری شریف نہ علاوہ پاک یو حدیث راوڑی فرمائی خادرت رجل ابن عمر حضرت عمر رضی اللہ تعالی زوئے عبداللہ ابن عمر پخپے باندے درد شو چا پخپے درد شو دیر تکلیف ورتا چا ورتا وی پا دنیا کی دے لوارو نزیاتا مینا چا دے اغتا چغا اوہا و دنیا کی دے چا سر زیاتا مینا دے اغتا چغا اوہا تا درد بخدے پاخو حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالی سوائی و یا محمدہ یا محمدہ یا محمدہ دریز علیہ یا محمدہ وی اللہ رب کریم اخپے درد ختم فرمائے الادب المفرد کی امام بخاری حدیث راوڑی دکا سے حضرت علی رضی اللہ تعالیٰ فرمائی تا سنا چا سو رکشی زنگل تاوزے بیابان تاوزے کلاو میدان تاوزے او چغا ہوا ہے دا ہوا ہے اعینونی یا عباد اللہ اعینونی یا عباد اللہ اے دے اللہ بندگانو اے دے اللہ بندگانو زمان مدد ہو گئی حضرت علی رضی اللہ عنہ فرمائی فتاوی شامی کے دا قول موجود دے امام نووی رحمت اللہ علیہ فرمائی پدے حدیث باندے ما یو ظلنا دو ظلنا سو ظل تجربہ کردے دا اللہ رب کریم زمان چھ سنگ حاجت شوئے دے فوراں اللہ پورا کردے امام نووی سوکتے مسلم شریف باندے چکما حاشا لکلے دا امام نووی رحمت اللہ علیہ امام نووی رحمت اللہ علیہ فرمائی یو ظلمون پا زنگل کے روانو مونگنا آسان و رکشول مونگنا آسان و رکشول فرمائی زودرے دا آواز میں اکڑو اعینونی یا عباد اللہ اے دے اللہ بندگانو زمان مدد ہو کئی فرمائی چھ قتل مو بس زمونگا زناور را روانو مونگتا واپس اللہ ملاو کئی دا یادو ساتے دا غیر اللہ ندی دیتا غیر اللہ نو اے لے کی زمونگ دا ایمان دے چھ مؤثر حقیقی اللہ ذات تے خو اللہ رب کریم پا بندگانو کی مختلف قسم بندگان دی تو اے سنگے زویدہ سے قرآن نو گورا حضرت سلیمان علیہ السلام تشریف فرما دے ہدہد را گئے ملا چرگک را گئے وَإِذْ قُتْلَهُمْ یمن تا صاحبہ التم یو غٹ باچائی او قتلا یو غٹ پلنگ میں او قتلو بیڈ میں او قتلو دا سے بیڈ میں او قتلو چھے 1,00,000 جرنیل پہ باندے ولاڑ دی وہ کمروں کے مکفل دے سلیمان علیہ السلام دعوت اور لے گلو ملک بلقیس تا چھما خواہ تراشا کنی جنگ تا تیار شے اس دائرہ روانہ شوا سلیمان علیہ السلام یروشلم بیت المقدس کے ناستے یمن او یروشلم پا میز کے 1500 کلومیٹر لار دے سلیمان علیہ السلام مجلس کے نسمہ سپارہ دے سورہ نمل ایوکم یاتونی بعرشہا قبل ان یاتونی مسلمین اے درباریانو سوک بدا تخت ما خطا روڑی تر سوک چھ دائلہ راغلی نوی حاضر شوی نوی چھ دا تخت ما تمیلوشی اللہ فرمائی قال افریت من الجن یو بد شکل ہے پیرائے پاسے دوئی انا آتی کبھی و انا قوی امین زبدا تخت راوڑا طاقت والہم یا امانت دار ہم یا سٹیم پورے وی قبل ان تقوم من مقامک اے سلیمان علیہ السلام سہر تکینے غرمہ کے پاسے تبلا پاسے دلائیں چیزے بے راوڑا ما وی نا دین محکمہ پکار دے اللہ فرمائی وعندہو عبد عندہو علم من الکتاب دخوات زمون یو بندہ ناسو اغسر دا کتاب دا تورات علم دا سلیمان علیہ السلام مامازو آصف بن برخیا وی اے سلیمان علیہ السلام انا آتی کبھی زبی راوڑما سلیمان علیہ السلام دا سنو ہوتے جو تو خزما پشانے دو دے لاستے دو دے خپیری او دو دے سترگی دی سنگے بدا 1500 کلومیٹر او دا دمرا لوئی تخت بسنگے راوڑے وی سمرہ ٹیم کے بے راوڑے وی قبل ان یرتد الیک طرفک اے سلیمان علیہ السلام دے سترگو دا بانا با دے خوزی دلی نیوی چھ دا تخت بزتا خواتر ورسا سبحان اللہ خوہ ہے بنا یار تتراؤ برسا وما وی راوڑا وی والا چھ ورکتلے لوی تخت پروت تے پسہن کے حضرت سلیمان علیہ السلام فرمائی حاضا من فضل ربی دائے زمان رب فضل لے چھ زمان امتیانو تے دمرا طاقت ورکڑا ہے چھ سلیمان علیہ السلام امتی تے دمرا طاقت ورکڑا ہے جناب محمد الرسول اللہ امتی تا غوث سقلین تبے سمرا طاقت ورکڑا ہے سلطان باہو تبے سمرا طاقت ورکڑا ہے اللہ رب کریم نے مونتا عمل توفیق نصیب کی